يالله عفوك يوم تصفية الحساب، يالله عفوك يوم تصفية الحساب، يوم انحصاد ما زرعنا في السنين، يوم الحشر قرب ولا معنى ذهاب، اليوم في الدنيا وبكره راحلين. يالله عفوك يوم تصفية الحساب، يوم انحصاد ما زرعنا في السنين، يوم الحشر قرب ولا معنى ذهاب، اليوم في الدنيا وبكره راحلين. نجمع ذنوب ونرتجي عفو وثواب، وعلى نصر ربينا مستعجلين. تدرون ليه هماننا مثل السراب؟ تدرون ليه النصر سيف الأولين؟ الأولين أعمالهم وفق الكتاب، قاموا عليه وباعوا الدنيا بدين، وحنا غفلنا بين ما لذ وطاب، والنصر سيف ما يسله غافلين. الأولين أعمالهم وفق الكتاب، قاموا عليه وباعوا الدنيا بدين، وحنا غفرنا بين ما لذ وطاب، والنصر سيف ما يسله غافلين. نصبح على شوف انتهاكات وخراب، ونمسي على دمع وتنهات وونين، بصدورنا شي تذوب الهضاب، وافعالنا والواقع رياح وطحين، وعلى العيون من الفتن مثل الضباب، ما عاد ندري من يسار ومن يمين. بصدورنا شي تذوب الهضاب، وافعالنا والواقع رياح وطحين، وعلى العيون من الفتن مثل الضباب، ما عاد ندري من يسار ومن يمين. ما للضعيف إلا الدعاء لو ما يجاب، ما غيره إلا الشوف مكتوف اليدين. يالله زلزل تحت الأعداء التراب، والطف بنا واحقن دماء المسلمين. يالله زلزل تحت الأعداء التراب، والطف بنا واحقن دماء المسلمين. ندعيك يا قادر على جعل السحاب جيش لنصرة قلة مستضعفين، أغرقهم بنوع من أنواع العقاب، غرق الغلام اللي يحسب انه فطين، لو ما عصى نوح نجابه في رحاب سفينته ومضى معه في العمر حين، لكنه اختار الخسارة والذهاب، اصنع بهم صنعك به أنت المتين. ولا خذهم يا مجري سود الحقاب، أخذ العجوز اللي بقت في الغابرين، ذوقهم اللهم أنواع العذاب اللي عثوا في أرضك من المفسدين، والطف بمن لبسوا من التقوى ثياب، عبادك المستهدفين المتقين، تكالبت عليهم أنياب الذئاب، ولغير عونك يا معين الصابرين. الطف بمن لبسوا من التقوى ثياب، عبادك المستهدفين المتقين، تكالبت عليهم أنياب الذئاب، ولغير عونك يا معين الصابرين. من بينهم شيبة يعجزون الشباب من وقفته من طولها في الركعتين، ومن بينهم عذرا بلا حجاب، حجابها لفوا به الجرح المكين، تصيح ما هو من ألم ولا صواب، تبغى الحجاب اللي خذوها المسعفين. من بينهم شيبة يعزون الشباب من وقفته من طولها في الركعتين، ومن بينهم عذرا تصيح بلا حجاب، حجابها لفوا به الجرح المكين، تصيح ما هو من ألم ولا صواب، تبغى الحجاب اللي خذوها المسعفين. وطفل عن عيون أمها الثنتين غاب، تبكيه عين وتلتفت لخيه عين، من هول ما يجري لهم شاب الغراب. يا وسع حلمك وانت ما فوقك مدين، أدعيك وانت تدرى بحاله المصاب، ومد كفيلك يا أكرم الأكرمين. Thank you.